السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم جينا باش نصايبو التيراميسو. Aujourd'hui, on est venu pour faire le tiramisu. On aura besoin de café, قهوة. On aura besoin de les biscuits. تقدروا ديروا أي gâteau اللي عندكم، أي بسكوي اللي عندكم. La mascarpone اللي كنلقاوها في les grandes surfaces. Là, je vais mettre 500 grammes. Chaque boîte, elle fait 250 grammes. 2 sachets de vanille, 6 œufs et 80 grammes de sucre. Moi, je mets 500 grammes de mascarpone. Si vous voulez, vous pouvez mettre juste 250 grammes et une pincée de sel aussi. Pour 250 grammes mascarpone, 250 ديال mascarpone, vous aurez besoin 3 œufs, 40 grammes de sucre, un sachet de vanille et une pincée de sel. Ça, c'est la quantité pour 250 grammes. Il faut faire toujours cet appareil. Cette crème, c'est la base. Après, vous pouvez faire ce que vous voulez. Vous pouvez mettre des fruits, vous pouvez mettre les biscuits que vous voulez. C'est à vous de jouer comme vous voulez avec cette crème. Il faut juste garder cette recette comme base. هاد لا كريم تقدروا ديروها مع اي حاجه، ديروها مع لي فخوي، تزوقوا بها مع لي فخوي، مع لي بسكوي، مع كل شيء. المهم تغارديو هاد لا كريم هي لا باز ديال لا غوسيت ديالكم، وانتم تلعبوا بها كيف بغيتوا. حنا دابا كنفرقوا البيض الابيض، نفرقوا البيض، كنديروا البيض بوحدو والصفر بوحدو. on met le blanc tout seul et le jaune tout seul. Là, on a mis une pincée de sel avec le blanc. Et là, j'ai mis 80 grammes de sucre avec les œufs, plus 2 sachets de vanille. Là, on va faire blanc-neige. Et là, on va battre le blanc jusqu'à qu'il devienne crémeux. Il double la quantité. Après, on rajoute la mascarpone. Et on mélange le tout. هنايا طربنا البيض تا طلع لينا مزيان مع السكر، تندمج لينا مزيان مع السكر تا ولا كريمو. وهنا زدنا ليه لا ماسكاربون ونحركو تاني مزيان لا ماسكاربون مع البيض والسكر. faut bien mélanger la mascarpone avec les œufs et le sucre. Là, on va rajouter le blanc-neige sur notre appareil et on la rajoute tout doucement. Comme ça, le blanc-neige ne tombe pas. On va le rajouter en 2 fois. هنايا زدنا البيض الابيض على لا كريم ديالنا، على لاباغي ديالنا، ونزيدو داك البيض الابيض بطريقه دائريه باش داك البيض ديالنا ما يطيحش ما يهبطش. غادي نخلطو مزيان تنحصلوا على الكريمه منسجمه. من بعد هنايا انا كناخذ لي بسكوي ديالي كنغطسو في الكافي، كنديرو في الفيغين وكنزيد عليه لا كريم، وندير تاني طبقه اخرى ونزيد عليها لا كريم. هانتوما الشكل النهائي. كنحطوه في الثلاجه حتى كي يبرد لينا مزيان على الاقل 5 سوايع. هاد لا ماسكاربون هي زوينه ديريها اليوم الا بغيتيها لغدا، هي مزيانه تبات في الثلاجه باش يلا تشد وتجمع لينا مزيان لا كريم. حنا كنديرو هكا وكنستمروا في العمليه. هنايا كنوريكم الا بغينا نديرو تيراميسو في بلاطو كبير عائلي للدار، للدراري في الدار. هاد لا ماسكاربون راه كتعجب الولاد بزاف بزاف بزاف، كلشي كياكلها بلا ما يشريها الانسان على برا يديرها في دارو. راه ساهله وطريقه ناجحه 100%. c'est une crème, elle est réussie à 100%.
et j'espère que cette recette, ça vous plaît. N'hésitez pas à me faire des commentaires si vous voulez d'autres recettes. C'est avec plaisir. إلا عجبكم الفيديو وعجبتكم لا روسيت وعجبكم المحتوى ديال القناة ديالي، كنتمنى تديروا ليا اشتراك في القناة ديالي وتشجعوني ونزيد نزيد. مازال كاينين روسيت مازال كتيره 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 اللي غادي نبارطاجيها معكم ان شاء الله. وإلا بغيتو شي روسيت ما تنسى تقولوا عليا في كومونتير، ان شاء الله نحاول نوجدها لكم ونبارطاجيها معكم بكل فرح. Voilà, احنا là دابا التيراميسو ديالنا il est prêt. On va le mettre dans le frigo jusqu'à demain. Et on peut mettre, quand on le sort du frigo, on peut mettre la poudre, chocolat, les biscuits, tout ce qu'on veut.